في 7 مايو 2008 انتهت الفترة الرئاسية الثانية للرئيس الروسي وقتها وحاليا أيضا فلاديمير بوتين، وتسلم الرئاسة ديمتري ميدفيديف. كان من الممكن أن تنتهي القصة هنا وأن يعود بوتين مواطنا في صفوف الشعب الروسي، أو على الأقل يكتفي بمنصب رئيس الوزراء الذي تقلده في اليوم التالي للمرة الثانية في حياته، إلا أن مناورة دستورية من بوتين أعادته إلى الحكم بعد 4 سنوات من هذه الواقعة. فالدستور الروسي كان يمنع وقتها تولي منصب الرئيس أكثر من مدتين متتاليتين، لكنه لم يكن يحدد عدد المدد التي يمكن لرئيس واحد أن يتولاها ما دام حياً. عاد بوتين إلى الترشح من جديد للرئاسة بعد انقضاء مدة واحدة لسابقه ولاحقه في الوقت نفسه ديمتري ميدفيديف. فهم قرار بوتين بالعودة لمنصب رئيس الوزراء لفترة انتقالية في حياته قبل أن يعود إلى الكرملين يتطلب معرفة حياته والمسارات المتعددة التي أدت به في النهاية إلى أن يكون هنا وليس في أي مكان آخر. في 7 أكتوبر 1952 ولد فلاديمير فلاديميروفيتش بوتين في سان بطرسبورغ التي كانت تسمى وقتها لينينغراد. كان جده لأبيه يعمل طباخا لدى الزعيمين الروسيين لينين وستالين. أم فلاديمير كانت عاملة في مصنع، بينما كان أبوه فلاديمير أيضا جنديا في الجيش السوفيتي، إلى أن أصيب في الحرب العالمية الثانية عام 1942، وهو العام الذي مات فيه أخوه فيكتور الذي لم يره فلاديمير الابن بسبب المجاعة الناجمة عن حصار قوات هتلر للينينغراد في الحرب العالمية الثانية، وهو الحصار الذي راح ضحيته 15 شخصا يحمل لقب بوتين، إضافة إلى جده لأمه وأخواله. На вас смотрит весь мир, как на силу способную уничтожить разбойничьи орды немецких захватчиков. На вас смотрят все народы Европы, временно подпавшие под иго немецкой тирании, как на своих освободителей. Великая освободительная миссия выпала на вашу голову. Будьте же достойны. هذه الذكريات عن الحرب التي لم يعشها بوتين ستظل عالقة في ذهنه طوال حياته. في سن 8 التحق بوتين بمدرسة حكومية، وكان من القليلين فيها الذين لم يلتحقوا بالتنظيم الطليعي للحزب الشيوعي، رغم أنه كان مولعا بقراءة أعمال كارل ماركس وفريدريك إنجلز. وفي 12 من عمره حين كان طالبا في المدرسة الثانوية بدأ ممارسة رياضة الجودو التي بسببها كان يتغيب عن بعض الدروس، لكنه لم يكن يرسب في أي امتحان، خاصة امتحانات اللغة الألمانية التي أتقنها بجانب الإنجليزية، والتي كانت سببا أساسيا في بناء مساره المهني في المخابرات السوفيتية المعروفة بالKGB. رحلة بوتين مع الKGB بدأت في سن 16 حين ذهب لمقر الوكالة وتقدم بطلب للالتحاق، لكن لحداثة سنه طلبوا منه أن يعود لاحقا. عاد بوتين بعدها ب7 أعوام حاملا درجة جامعية في القانون. Многие мальчишки хотел быть то моряком, то летчиком, потом разведчиком. Я хотел быть. И я реализовал этот план. Так жизнь сложилась. Иногда я даже удивляюсь, как так получилось. Это вообще сложное дело. Нельзя же прийти просто и сказать: я хочу быть разведчиком. И вот тебя берут в разведку. Ну, так вроде не бывает, но у меня так получилось. التحق بوتين بجامعة لينينغراد التي تعرف حاليا بجامعة سان بطرسبورغ عام 1970 ليدرس القانون. بعد 5 أعوام حصل بوتين على البكالوريوس وانضم إلى الحزب الشيوعي الذي ظل عضوا فيه حتى حله. عاد بوتين عقب تخرجه إلى الاستخبارات الروسية التي قبلته هذه المرة. في البداية تلقى بوتين تدريبه في لينينغراد والتحق بالقسم الثاني المكلف بمكافحة التجسس قبل أن يلتحق بالقسم الأول المسؤول عن الاستخبارات.
عام 1983 تزوج بوتين لودوميلا شكيبينيفا لتصبح لودوميلا بوتينا. ينجب الثنائي ابنتين ويعيشان معا 31 عاما قبل أن ينفصلا. عام 1984 سافر بوتين إلى موسكو ليلتحق بأكاديمية الاستخبارات الأجنبية تمهيداً لإرساله للعمل بمكتب الوكالة في دريسدن بألمانيا الشرقية في العام التالي. لأول مرة يصبح بوتين على خط المواجهة مع الكتلة الغربية، لكنها لن تكون الأخيرة. في دريسدن عمل بوتين بشكل رسمي مترجماً في مكتب الKGB، لكن هذه المهنة لم تكن أكثر من غطاء له، حيث كان يعمل على جمع المعلومات وتجنيد العملاء وحلقة وصل بين الاستخبارات الروسية وجهاز الأمن في ألمانيا الشرقية المعروف بشتازي، التي تقع مقابل مكتب الKGB في دريسدن. كان عمل بوتين الأساسي في ألمانيا الشرقية، لكنه هذه الفترة سافر في بعض المهمات إلى الخارج. إحدى هذه المهمات كانت في نيوزيلندا، متنكراً في شخصية بائع أحذية لإحدى الشركات الكبرى. لكن المهمة كانت المشاركة في التحقيقات في غرق إحدى السفن السياحية، وهو الأمر الذي لا تعلق عليه المخابرات الروسية إلى الآن، ويؤكده شهود عيان وزملاء سابقون لبوتين، بينما بوتين ذاته كرجل مخابرات مخضرم اعتاد العمل في الظل، لا يتطرق إلى هذا الأمر بالنفي أو الإيجاب. في 9 من نوفمبر 1989 انهار الجدار الفاصل بين برلين الشرقية الواقعة ضمن الكتلة السوفيتية وبرلين الغربية الواقعة تحت حكم الكتلة الغربية، وهو ما يعرف بسور برلين، على يد متظاهرين معادين للشيوعية. كان انهيار جدار برلين المسمار الأول في نعش الشيوعية والاتحاد السوفيتي والحياة المهنية لبوتين في الاستخبارات الروسية. ففي 5 من ديسمبر للعام نفسه حوصر مكتب الKGB في دريسدن، ما أثار مخاوف بوتين على الوثائق التي تحتفظ بها الوكالة. طلب بوتين من القوات الروسية إرسال قوات لحماية المكتب، لكنها ردت بأنها لا يمكن أن تفعل ذلك إلا بتعليمات من موسكو، وموسكو صامتة. تعبير موسكو صامتة الذي أشعر بوتين بهشاشة الطبقة الحاكمة للاتحاد السوفيتي في ذلك الوقت دفعه إلى الارتجال. أخفى بوتين بعض الملفات التي تخص المركز الثقافي السوفيتي لحمايتها من الوقوع في أيدي المتظاهرين وعملاء الKGB وشتازي، ما دفعه إلى حرقها. حرق بوتين وثائق الاستخبارات الروسية كلفه مسيرته في الKGB. نتيجة لتصرفه من دون إذن، أعيد بوتين بداية عام 1990 إلى لينينغراد، إذ أصبح ولاؤه لرؤسائه في وكالة الاستخبارات الروسية موضع شك. وهناك أحيل للاحتياط النشط، وعمل عاما ونصف العام مساعدا لرئيس جامعة لينينغراد لشؤون العلاقات الدولية. لم يكن هذا المنصب إلا غطاء، إذ ظل في التجنيد والتجسس حتى استقال من الاستخبارات في 20 من أغسطس 1991 بعد يوم واحد فقط من محاولة الانقلاب الفاشلة ضد آخر رئيس سوفيتي ميخائيل غورباتشوف، لأنه لم يكن يرغب في أن يكون جزءاً من هذا الانقلاب. أثناء عمله في جامعة لينينغراد أعاد بوتين علاقاته الوطيدة بأستاذه الجامعي السابق أناتولي سوبشاك. تولى سوبشاك منصب عمدة لينينغراد في يونيو 1991 ليصبح بوتين رئيس لجنة العلاقات الخارجية في مكتبه. كان سوبشاك يحلم بتحويل لينينغراد إلى مركز تجاري عالمي مع السماح بالخصخصة، ورغم اعتراض كل مستشاري سوبشاك تقريبا استطاع بوتين جلب عديد من الشركات والبنوك الألمانية للعمل في لينينغراد. كان هذا آخر ما يفعله بوتين في روسيا السوفيتية قبل أن يتفكك الاتحاد وينحل الحزب الشيوعي في 8 من ديسمبر 1991.
مثل انهيار الاتحاد السوفيتي مأساة لبوتين، حيث عدها نهاية روسيا التاريخية وأكبر كارثة جيوسياسية في القرن العشرين. Well, Russia at the present time is at a crossroads. It is often said that the Cold War is over and that the West has won it. That's only half true, because what has happened is that the communists have been defeated, but the ideas of freedom now are on trial. If they don't work, there will be a reversion to not communism, which has failed, but what I call a new despotism, which would pose a mortal danger to the rest of the world, because it would be infected with the virus of Russian imperialism, which of course has been a characteristic of Russian foreign policy for centuries. من الآن فصاعدا ينهمك بوتين في العمل السياسي، لكنه لبعض الوقت يعمل سائق تاكسي لمواجهة بعض الصعوبات المادية. عام 1994 عين بوتين في منصب النائب الأول لرئيس حكومة سان بطرسبورغ، وفي العام التالي أنشأ فرع سان بطرسبورغ لحزب روسيا بيتنا المؤيد للحكومة. بعد ذلك بعامين، حين خسر سوبشاك الانتخابات في سان بطرسبورغ، استقال بوتين من مناصبه الحكومية في المدينة وانتقل لموسكو، حيث شغل مناصب عدة في الكرملين، إلى أن عينه الرئيس الروسي بوريس يلتسن رئيس جهاز الأمن الفيدرالي وريث الKGB في يوليو 1998. في 9 من أغسطس 1999 عين بوتين نائبا لرئيس الوزراء، وفي اليوم نفسه أصبح بوتين القائم بأعمال رئيس الوزراء أيضا، وبعد أسبوع أقره مجلس النواب الروسي الدوما رئيس وزراء البلاد. لأول مرة يصبح بوتين وجها معروفا للعامة، ولن يعمل في الظل بعد الآن. И сейчас я решил назвать человека, который, по моему мнению, способен консолидировать общество, опираясь на самые широкие. بعد نحو شهر من توليه رئاسة الوزارة، وقعت سلسلة من التفجيرات في 3 مدن روسية منها موسكو، سميت تفجيرات شقق روسيا، راح ضحيتها أكثر من 300 قتيل ونحو 2000 جريح. ظهر رئيس الوزراء الجديد عبر الشاشات يتوعد بالانتقام، وأدت التحقيقات وقتها إلى أن المنفذين كانوا خلية شيشانية. Трудно назвать этих людей людьми, их даже зверями назвать нельзя. Если это звери, то бешеные. Это вызов уже не государству, это вызов народу. И поэтому ответ должен быть соответствующий. Он должен быть сверхжестким. И что могут сделать простые люди? Хотя бы проявить бдительность повышенную. Это сделать нужно всем обязательно. Нужно внимательно относиться ко всем случаям подобного тому, который сейчас имел место, сдачах под наем. كانت النتيجة المباشرة لذلك حرب الشيشان الثانية التي استمرت 10 سنوات ورفعت أسهم بوتين إلى أعلى درجة. حتى الآن ما زالت نتائج التحقيقات محل شك، حيث إنه في الشهر نفسه أحبطت عملية أخرى في مدينة ريازان، وتبين أن المواد المستخدمة فيها تخص الجيش الروسي، لتعلن الاستخبارات الروسية أنها ليست إلا مناورة تدريبية للقوات الخاصة على مكافحة الإرهاب. في 31 من ديسمبر 1999 استقال الرئيس الروسي بوريس يلتسن بشكل مفاجئ، وطبقا للدستور الروسي أصبح بوتين القائم بأعمال رئيس الجمهورية. كان أول قرار يوقعه بوتين في اليوم نفسه قانون حماية الرئيس السابق من الملاحقة القانونية. بعد 20 عاماً يوقع بوتين قراراً بحماية الرؤساء الروس من المساءلة بعد خروجهم من الكرملين.
تسببت استقالة يلتسن المفاجئة في تقديم موعد الانتخابات التي خاضها بوتين من دون حملة تقريبا. لم يلقي خطابا ولم يجري مناظرة، لكنه فاز بالجولة الأولى في مارس 2000، وفي 7 مايو تولى بوتين رسميا الرئاسة الروسية. كانت مخاوف بوتين واضحة ومعلنة. روسيا دولة ذات قيم فريدة، لكنها معرضة لخطر فقدان وحدتها وهويتها، وهو تخوف روسي قديم. تشكل هذه المخاوف الخطوط الأساسية لسياسة بوتين لربع قرن. خوف بوتين من التفكك ورغبته في وقف النزاعات الانفصالية المتزايدة دفعاه بعد شهرين من توليه الرئاسة إلى سن تشريع يمنحه الحق في إقالة الرؤساء المنتخبين للكيانات الفيدرالية المكونة للاتحاد الروسي. بعد 4 سنوات تغير القانون، بحيث أصبح اختيار هؤلاء الرؤساء يقوم على ترشيح الرئيس الروسي لهم والموافقة عليهم من قبل المجالس التشريعية الإقليمية. وواجه هذا القرار انتقاداً عنيفاً من الغرب بحجة أنه غير ديمقراطي. بعد أحداث 11 من سبتمبر أعلن بوتين دعمه للولايات المتحدة في حربها على الإرهاب، وألمح إلى فرص التعاون والشراكة بين بلاده والولايات المتحدة. Oh, thank you. Good. Мне очень понравилось, это очень необычно. Very much, she said, very unusual. Yeah, they're beautiful. Thanks. Thanks. Да, спасибо, спасибо. إلا أن هذا الإعلان من بوتين قوبل بمزيد من التوسع لحلف شمال الأطلسي الناتو في الدول المجاورة لروسيا، التي كانت قبل أكثر من عقد واحد أعضاء في حلف وارسو، رغم الوعود التي تلقاها غورباتشوف بعدم توسع الناتو بعد حل الاتحاد السوفيتي. إضافة إلى ذلك، انسحبت الولايات المتحدة أحادياً من معاهدة وقف انتشار الصواريخ البالستية الموقعة من الجانبين عام 1972. في 4 أبريل 2008، وقبل نحو شهر فقط من انتهاء فترته الرئاسية الثانية، دعي بوتين لحضور قمة الناتو في بوخارست، وهناك قال للرئيس الأمريكي وقتها جورج بوش الابن إن ظهور كتلة عسكرية على حدود روسيا يعد تهديداً لأمن الأمة الروسية، حتى مع ادعاء أن هذا العمل غير موجه ضد روسيا، فالأمن القومي لا يقوم على الوعود. Несмотря на несовпадение точек зрения по ряду проблем и ряду вопросов, тем не менее мы сотрудничаем, продолжаем взаимодействие. Despite our differences on a number of issues, we do continue our cooperation and interaction. И надеюсь, что в будущем у нас будет больше точек соприкосновения для того, чтобы решать общие проблемы совместными усилиями и действовать более результативно. لكن الناتو أعلن مع ذلك أنه سينظر في طلب انضمام جورجيا المتاخمة لروسيا، التي كانت جزءاً من الاتحاد السوفيتي السابق، ما نجم عنه في العام نفسه اندلاع الحرب الروسية الجورجية. في 7 مايو 2008 انتهت ولاية بوتين الثانية، حيث يمنع الدستور الروسي تولي الرئيس السلطة أكثر من مدتين متتاليتين، وتسلم السلطة الرئيس الروسي الجديد ديمتري ميدفيديف. كان من الممكن أن تنتهي القصة هنا أو حتى في اليوم التالي، بعد أن عين الرئيس الجديد سابقه رئيساً للوزراء، لكن مناورة دستورية من بوتين تعيده إلى السلطة بعد 4 سنوات. ففي نهاية العام عدل الدستور الروسي لتصبح مدة الرئيس 6 سنوات بدلاً من 4، وقرب نهاية ولايته اقترح الرئيس ميدفيديف على حزبه ترشيح بوتين في الانتخابات التالية. فالدستور الروسي كان يمنع وقتها تولي منصب الرئيس أكثر من مدتين متتاليتين، لكنه لم يكن يحدد عدد المدد التي يمكن لرئيس واحد أن يتولاها ما دام حياً. وللمرة الأولى في حياته يعلن حملة انتخابية، وفي 7 مايو 2012 عاد بوتين إلى الكرملين. في فبراير 2014
أنهت ما عرفت بثورة الكرامة حكم الرئيس الأوكراني فيكتور يانوكوفيتش. كان بوتين كثيرا ما يصف أوكرانيا بأنها روسيا الصغيرة، ومع تصاعد الأحداث والخوف من تولي السلطة حكومة موالية للغرب، سارع بوتين إلى ضم شبه جزيرة القرم وميناء سيفاستوبول بعد استفتاء شعبي في القرم جاءت نتيجته بالموافقة على انضمامها لروسيا. كان هذا التوسع الوحيد للأراضي الروسية منذ تفكك الاتحاد السوفيتي. Пользуются в интересах других стран, которые хотят создать в лице России образ врага и использовать этот образ врага для того, чтобы сохранить свое лидерство в западном сообществе. Россия не проводит никакой экспансионистской политики, а решение в отношении Крыма, хотел бы повторить то, что сейчас сказал вашему коллеге из японского агентства, связано не только с тем, что Россия считает эту территорию Крыма своей исконной территорией, а прежде всего это решение основано на волеизъявлении народа. Демократия, страна, которую вы представляете, считает себя демократическим государством. Демократия – это власть народа, либо власть, опирающаяся на волю народа. Народ Крыма пришел на референдум и выразил свое мнение. И мы считаем, что это мнение должны уважать все. لن ينتهي الصراع الأوكراني الروسي بضم القرم، فعام 2022 بعد الحديث عن رغبة أوكرانيا في الانضمام لحلف الناتو، شنت القوات المسلحة الروسية حربا ضد جارتها أوكرانيا لم تحسم إلى الآن. Наши действия – это самозащита от создаваемых нам угроз и от еще большей беды, чем та, что происходит сегодня. Как бы тяжело ни было, прошу понять это. И призываю к взаимодействию, чтобы как можно скорее перевернуть эту трагическую страницу и вместе двигаться вперед. Никому не позволять вмешиваться в наши дела, в наши отношения, а выстраивать их самостоятельно, так, чтобы это создавало необходимые условия для преодоления всех проблем. И, несмотря на наличие государственных границ, укрепляло бы нас. وبينما تساند دول عدة في الغرب أوكرانيا، تتصاعد مخاوف من محاولات الولايات المتحدة حسب وصف بوتين لزعزعة استقرار النظام العالمي ومحاولة إعادة تشكيل العالم بما يتوافق مع مصلحتها الخاصة. في مارس 2024 فاز بوتين في الانتخابات الرئاسية للمرة الخامسة من الجولة الأولى بنسبة أصوات بلغت 87%، وهي أعلى نسبة يحصل عليها مرشح روسي في حقبة ما بعد الاتحاد السوفيتي. ويمكن أن يظل في السلطة حتى عام 2036، حيث أدخل عام 2020 تعديلات على الدستور الروسي تسمح بإعادة انتخابه فترتين رئاسيتين جديدتين.